چاچا اسلام عليڪم. وعليڪم سلام ڪالا خوش آهيو زور جو مزي ۾. خيريت آپ سناؤ ڪيسي هو ٺيڪ هو. بابا سنڌي ۾ ڳالهاء اهو پنج وري ڪٿان اچي وئي اردو ڳالهاء سنڌي ۾ ڳالهاء مان اردو. دراصل بات يه هي ڪه هم ڪراچي ۾ رهه رهي هين اسي وجه سي هم اردو ۾ هي بات ڪرينگي آپ سي. بابا ڪراچي کي گولي مار ڇورا ڇو ڦٽي اٿئي دماغ خراب ٿيو آ ڪلهه هڪ ٻار سنڌي اتان ڳوٺان سنڌي ٻولي ڪونه ايندي آ هتي تون وري ڳالهائين پيو. هو ڪهاوت هي نه ڪه جهڙا ديس تهڙا ويس. بابا ديس کي گولي مار نه تون هتي سنڌي ڳالهاء پاڻ سان. اور ڪيسي هو ٺيڪ هو. بلڪل ٺيڪ الحمدلله. ڪيسي آنا هوا ڪراچي ۾ آپ ڪا. بس اوهان رولن جي پٺيان آياسين به ڳولندا ڳولندا ڪٿي پيا اهي ڪهڙا پيا ڪم ڪن. ٻڌو هوسين ته صاحب اتي ڪندو هو ڊاڪٽري ۽ وات ڦور پوڙهي جي سامهون پيو سگهڙ به شرم ڪونه ٿو اچئي. يي لو يي لو بس لگائو. اور سنڌ ۾ ڪيا حال هي ڪيسي پاني واني ڪيسا هي ٺيڪ هي. الحمدلله ابي تو پاني بهت هي بس هاڻ مون کي به تنهنجي نڀاڳي ٻولي وري اچي پئي ڳالهائڻ. ها نه صحيح هي نه اردو ۾ بات ڪروگي تو سيک جائوگي نه. اور سنڌ ۾ ڪيسي حالات هي مسئلي مسائل ڪيسي هي. معاف ڪجو هي سگريٽ پي ورتو سگريٽ پيئڻ مڙئي هن کان. اور سنڌ ڪي ڪيسي مسئلي مسائل هي سنائو. بس يار ڇا ٻڌايان پٽ سنڌ تي مسئلو اهو آ ته بس غريب عوام پيڙجي پئي زميندار ۽ رئيس ماڻهو ۽ جيڪي وڏا ماڻهو آهن ڏينهون ڏينهن امير پيا ٿيندا وڃن بس اهو ئي لڳو پيو آ ته هاڻي ڇا ڪريون. تو انهي بلاؤ نه ڪراچي بلا لو نه اس ڪو. ابا ڪراچي بلا لو يهان پي ڪراچي بهت ڪڏهن پنهنجو گهر جي ٻار ٻچن کي ڇڏيو ڪونهي 24 ڪلاڪ ٻار ٻچن سان گڏ رهياسين تو ڪراچي ڪٿي سان اچي سگهون ٿا. بهت ساري روزگار ملتي هين يهان پي يهان پي روزگار پي لگا لينگي اور ان ڪو بلاؤ نه. بابا ٻڌو آ 2000 رپيا جمعدار وٺن ٿا اسان کان هاڻي 10,000 پگهار آ 2000 جمعدار کايو وڃي. نهين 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 يه بات غلط هي يه بات غلط هي يه بات غلط هي ڪيا هي ڪه اس مين سي کاني ڪي تو پئسي تو ڪٽينگي نه. سائين کاڌي جا پئسا ڪٽو پر گهٽ ۾ گهٽ جمعداري ته نه ڪٽو نه هتي ته هزار هزار پنج 500 رپيا ڇورن کان ڦريو وڃن ڀلا ڪيئن ڪم هلندو. هم ني تو نهين سنا هي ليڪن آپ ني ڪسي اور سي سنا هوگا ليڪن هماري پاس ايسا نهين هي. سائين اسان ته اتي ڇوڪرا اچن پيا هتي وڃن پيا جيڪو جيڪو چون ٿا ته بابا هتي ته ظلم لڳو پيو آهي اسان غريب ماڻهو اتي ڪمائڻ وڃون ٻه 2000 رپيا اسان کان. واھ جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ تبديلي آئي آ ڪئي يار جدائي آ واھ جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ تبديلي آئي آ ڪئي يار جدائي آ سبب جدائيء جو بڻجي وئي مهانگائي آ. ٺهي هل جاني the ڪري ويو جدائي آ. باهه جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ. تبديلي آئي آ ڪئي يار جدائي آ. يار ويا ديدار ويا ٿي ختم پراڻا پيار ويا بيروزگاريء کي ڏسي ڇڏي دلي دلدار ويا. يار ويا ديدار ويا ٿي ختم پراڻا پيار ويا بيروزگاريء کي ڏسي ڇڏي دلي دلدار ويا. هاڻي ڇا ڪجي ڪاڏي وڃجي هاڻي ڇا ڪجي ڪاڏي وڃجي گهر ڪيو سڃائي آ. Rashid K K music Kotla. او واهه جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ تبديلي آئي آ ڪئي يار جدائي آ سبب جدائيء جو بڻجي وئي مهانگائي آ ٺهيل جاني the ڪري ويو جدائي آ. ها پپن بابو. سڪي سڪي يار جو سو به ڌار ٿي ويو هن حالاتن کي ڏسي مون کان بيزار. ٿي ويو. الله. سڪي سڪي يار جو سو به ڌار ٿي ويو. هن حالاتن کي ڏسي مون کان بيزار ٿي ويو. هاڻي ڇا ڪجي، ڪاڏي وڃجي؟ هاڻي ڇا ڪجي، ڪاڏي وڃجي؟ گهر ڪيو سڃائي اي باهه جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ، تبديلي آئي آ، ڪئي يار جدائي آ. سبب جدائيءَ جو بڻجي وئي مهانگائي آ، ٺهيل جاني به ڪري ويو جدائي آ. عاشقن سان محبوب علي سک وٺڻ لاءِ ووٽ ڏنا پر اسان کي سزا ملي. ٿي وئي ڌانڌلي عاشقن سان محبوب علي سک وٺڻ لاءِ ووٽ ڏنا پر اسان کي سزا ملي. هاڻي ڇا ڪجي، ڪاڏي وڃجي؟ هاڻي ڇا ڪجي، ڪاڏي وڃجي؟ گهر ڪيو سڃائي او واهه جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ، تبديلي آئي آ، ڪئي يار جدائي آ. سبب جدائيءَ جو بڻجي وئي مهانگائي آ، ٺهيل جاني به ڪري ويو جدائي آ. واهه جو نئين حڪومت ۾ تبديلي آئي آ،